اے درگت ءَ لائن ءِ سرا وش نیوز واشک ءِ رپورٹر نصیب اللہ بلوچ مئے گوما ہمراہ داری کنگ ءَ۔ جی نصیب اللہ، مارا اے بابت ءَ بگو کہ واشک ءِ ڈپٹی کمشنر ءَ ہوار درستیں جو عملہ یا موجود نہ ایں، گڑا مہلوک ءِ خدمت ءَ کئے کنگ ءَ؟ منتوار کہ تو مارا لائن ءِ سرا شرف بخشت۔ جی، واشک ءَ 2006 ءَ ضلع ءِ درجہ دئیگ بوتا، لیکن اینکہ سال گوزگ ءَ چہ باوجود واشک ءِ ضلعی کمپلیکس انگت ءَ فعال نہ انت۔ ادا نا مختلف محکمانی آفیسران ءَ آفس الاٹ کنگ بوتا، دئیگ بوتا، لیکن کرسی جنوک انت اور ٹیبل جنوک انت اور آفیسر چہ ڈسٹرکٹ ءَ غائب انت۔ علاقہ ءِ مردم پریشان انت، وتی کاغذی کارانی وجہ ءَ شہ دور ءَ کاینت اور ادنا پریشان آں، واپس رواں، آوانی ہچ وڑیں کار بوگ ءَ نہ۔ ادنا صرف ضلع کمپلیکس ءِ تہا صرف اسسٹنٹ کمشنر اور ڈپٹی کمشنر اور پی ایچ ای ءِ دو یک ملازم آں، دگہ ادا تمام آفیسر شارٹ آں، دگہ ہچ نیست ایں۔ اور حالا اے بابت ءَ واشک ءِ مردمان احتجاج ہم کرتا، پریس کانفرنس ہم کرتا، یک چکرے چیف سیکرٹری بلوچستان محترم ریاض رانا ہم بھی واشک ءِ دورہ کرتا، ایشانی خلاف ایکشن زرتا، لیکن ایشی چہ باوجود ہچ وڑیں نصیب اللہ، گڑا مقامات نہ بوتا۔ انتظامیہ سربراہ ایں ڈپٹی کمشنر، آئی موجود نہ بی، گڑا بازیں جنجالانی دیمپان بیا مہلوک۔ گڑا اے بابت ءَ تو چے گوشگ ئے کہ صورتحال چون ایں؟ جی، ڈپٹی کمشنر تو موجود است ایں، نندیت ایں، چونا کہ واشک یک ٹوئیں ڈسٹرکٹ اے، ڈپٹی کمشنر کبھی کوئٹہ، کبھی ماشکیلا، کبھی ایدنا، کبھی اودنا، لیکن نندگا ہم نندیت ایں، لیکن آدگہ ہرچی آفیسر ہستاں، جیسا کہ پی ایچ ای انت، حیوانات انت، ای آفیسر شارٹ انت۔ اچھا، ڈپٹی کمشنر موجود ہے یا یہ کمکی عملہ موجود نہیں؟ اے گوشگ لوٹگ ءَ؟ جی۔ باز باز منتوار۔ نصیب اللہ مئے گوما گپ و تران کنگ بوتا، واشک ءِ صورتحال ءَ گوشگ ءَ، حال ءَ دیما بریں۔